رگشہ بلتستاننگ نمزہ تونتمی کھا ڈراہموے کھا لوقسید۔ رگشہ بلتستان سمندر پا فُٹ 7000 تھوسے یود۔ ن٘تی ڈرونگ ڈرونگبُونگ یُول یُولبُونگ دو پا تھوسے یود۔ کژا نہ بلٹنگ ڈراہمو لہ فرق گوید۔ دو لہ فُٹ 78 دی چِس منگ۔ ن٘تی اتا پون٘ی رگُون وخسی ڈراہمو نہ رگولبا چِنُونگ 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 چی ژوخپو ڈرل ڈرب کُن بیدسُوک۔ ننگ کُن ٹُم تھُودے کژونگ چِک نہ چِک رگیانگ زدیبسے۔ دیکھہ فِنگ کھنگ نہ بانگ رونگ، لُو رونگ، شق رونگ رگیانگ زدیب۔ نور 24 رے رے، 800، 26 رے رے عام یقپی اِنسُوک اتا پون٘ی۔ دے نور کُنی کھقلنگ نہ ژھدی دف پو بزو نہ بزون٘ونگ کھقلنگ نہ رگیانگ زدیبی کژے 20، 30 سی یمبو میفوا نہ دے کھور کھار پو ہلوق کھٹپی اِنسُوک۔ ننگ بر کُن لہ تھونچد تروت کھٹپی اِنسُوک۔ یا تھِک پو چِک چِک پوے برِنگ سہ سنِنگ کُنِنگ سہ تروت یودپی اِنسُوک۔ دیرِنگ ژوخپو تار ٹیلفون مید، ریڈیو مید، اخبار مید، سڑک مید، گاڑی مید، دی زِنگ زنگ کُن مید۔ رگُون وخسی دی تھق رِنگ ژھن کُن رگل چُوکپا لہ شلین زیربونگ تنگمی اِنسُوک، مرلین زیربونگ تنگمی اِنسُوک، دُوسکیوق زیربونگ، زدرُونگ خپیلونگ، حملہ حیدری زیربونگ، داستان زیربونگ، امیر حمزہ، مختار نامہ۔ دے واقعات کُن زیرین ننگ نہ رگیانگ زدیبسے تروت کھور چُوکپا ژوخپو سنِنگ کھوقپا نہ خش تروت پو سی یودپی اِنسُوک۔ اود لہ سونگسے چِک چِک پوے فنگمونگ گو کلے رگودے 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 مِک زگوا چھیما کھٹپی مینسُوک۔ دے خش بر نہ رگلوخ پو یودپا نہ ہلتوسی دے لق ستونگما تُوسپِنگ نُو ہلتا نہ مِک دربی ہرکونگ کُن فیُونگسے۔ شِنگ لیم مید، گینتی مید۔ یو فری بلتی مثال یود، گینتی تھوب یا اپی کوب۔ اپی یا رگُون نق پنگ دیرِنگ شیگا ہسکے شیک۔ اجلی ہلتُوکھمی دیرِنگ تھونما دا ہسکے چن٘ے مے ہرتخفا ن٘تِنگ نُو دوپا گینتی تھوب یا اپی کوب۔ اون٘ا دے لسی غیرت یودپی جوان می ژھونگ شملے فری گوے اِنسُوک، بنڈہ پوری فری گوے اِنسُوک، مانسوری فری گوے اِنسُوک۔ دینا مزدوری بیاسے جوال، مارتول، گینتی، شِنگ کھورے اونگسے شغر نہ درا تھومبلوس کُن فیُونگسے۔ فرہادی سی خسرو پرویزی بون٘و شیرین کھیونگما بلق چقسے فیُونگفی اون٘ی ہرکونگ پا رگیل ہرکونگ کُن، بلق لم کُن، نور لم کُن، خچُو لم کُن، چورونگ لہ ژُورُوس کھورے سونگسے، سکیدپا بلنگمہ تھقپہ تنگسے رگو خیانگ لہ فنگسے فیُونگفی دے ہرکونگ کُن رگشہ بلتستانی شربی جوان کُنی کھہ چِک، سنِنگ چِک، فلق چِک، اتفاق نہ اتحادی نیمہ پقسلفو ہرتخنہ اِن، نشانی اِن۔ رگشہ۔